انہیں دا ناں کیا ہے؟ ہیں؟ چاں پکھی؟ سا پکھی؟ اے چک تے نہیں پیندا؟ ہاں؟ ہتھ لاواں چا؟ ݙردا پئے شودا۔ اے کوئی ݙیہدے پیو سو تساں، پکھی واس تھی ڳئے، مور تھی ڳئے۔ اے سا پکھی، سا پکھی۔ ایندی صحیح بڑا، کیا ناں ایندا؟ سا پکھی۔ سا پکھی دا ناں ہے۔ تے اے، السلام علیکم۔ اے ݙیہدے پیو سو، انہیں دا رہن سہن جیڑھا ہے، انہیں دا گھر مکمل، انہیں لوکیں دا، ݙیکھو LCD لڳی پئی ہے سامݨے۔ اے ٹوٹل انہیں دی گزر بسر ہے نا، ٹوٹل ٻیڑی دے وچ ہوندی ہے۔ اے رات دا سمدے وی اتھائیں ہن، کوئی ݙکھ ہے، سکھ ہے، شادی، برات، انہیں دا سارا اتھائیں کر تھیندے۔ اے کوئی پکھی ہن، سا پکھی ہے، میں ٹپدا پیام تے ݙٹھے۔ تے اے تلے چادر وچھائی کھڑو، اے بھا جو لائی ٻیٹھو۔ لوہے دا چور لائے سئیں تے تلے لوہے دی چادر وچھی ہوئی ہے۔ تے ݙٹھے وے۔ اوئے نہ کریس، نہ کریس، نہ کر، نہ کر، نہ کر، ݙر ویسن۔ اے ݙردے پن شودے، اے تاں اے پکھی، تے ݙیکھو اے کھاوݨ، پیوݨ، زندگی دی ہر گزر بسر، مثال طور تے انہیں دی تھئی کہ ٻیڑی دے وچ مکمل طور تے انہیں دا گھر ہے۔ اے پاݨی ایہو استعمال کریندے وے؟ نلکے دا بھر آندو؟ او پروں؟ اچھا۔ تے تساں کوئی مسئلہ مسائل تھی ونڄے، دوائی شوائی ولا اݙوں شہر اچوں گھن آندے وے؟ اچھا، اچھا، اچھا۔ اے ݙیہدے پیو سو دوستو، اے رات دا اتے سمدن، کجھ اتے سمدن، کجھ تلے سمدن۔ سیالے دے وچ اتھائیں تے ہنالے دے وچ وی اتھائیں۔ انہیں دی ٹوٹل زندگی جیڑھی ہے نا، ہیندے وچ ہے۔ دوستو، میں آکھے دوستاں کوں ݙکھا گھناں، اے وی اللہ دی مخلوق ہن، اے وی اپݨی آسائش ہے، ٹوٹل جیڑھی زندگی ہے، ہیندے وچ ہے، ہی ٻیڑی دے وچ ہے۔ بقایا دوستو، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔